میکوں عشق دے پیپر ݙیوݨ ݙے، میݙے ڈاکومنٹس ریجیکٹ نہ کر۔ گھن ہارٹ میݙے the test ماہی، ہووے not response select نہ کر۔ میں اونلی لو دا سٹوڈنٹ ہاں، میݙی لائف کوئی یار ڈیفیکٹ نہ کر۔ میکوں ایوری ڈے توں مل زخمی، ٻیا نال کسے دے کنیکٹ نہ کر۔ السلام علیکم، میں ملک یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ملک آفیشل۔ اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ آلی ہے، میݙی ویڈیو کوں کتھوں وی سکپ نہیں کرݨا۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ونڄ تے میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی کوں وی ونڄ تے کھڑکا ݙیو تے ول شروع کریندے سے ویڈیو۔ تے ݙوجھا شعر تہاݙی نظر ہے۔ میݙا وائٹ فلاور وی لڳدا، میݙے نال توں کھوریاں آئیز نہ کر۔ تیݙی جھݨک دے نال میں مر پوساں، میݙے قتل دی ایکسرسائز نہ کر۔ میݙے گھر کوں ساڑ سواہ کر آ، گھر غیر دے پیراڈائز نہ کر۔ میݙے اینیمی دے نال سیفل، میݙے جیندے دا کمپرومائز نہ کر۔ نواں یار بݨائمی ڄام پور دا، ݙیکھیں سوہݨا یار غضب دا ہے۔ ٻولے منہ اچوں پھل کردن، من ٹھار او یار غضب دا ہے۔ اونکوں ݙیہدے دید تاں نئیں تھکدی، دیدار او یار غضب دا ہے۔ اونکوں انس خار غضب دی ہے، میکوں انس پیار غضب دا ہے۔ کجھ شوق ہئی یاری لاوݨ دا، کجھ عشق نے در در رول ݙتے۔ کوئی سڄݨاں کسر تاں نئیں چھوڑی، کجھ زہر رقیباں گھول ݙتے۔ کجھ ہجر فراق دا رنگ چڑھیا، کجھ درد ماہی انمول ݙتے۔ کجھ سڑ ڳئی قسمت بدقسمت دی، کجھ پیار جدائی رول ݙتے۔ شعر پیا پیش کرینداں تہاݙے نظر اچ۔ آخری شعر ہے۔ ہمیں تو اپنوں نے لوٹا، غیروں میں کہاں دم تھا، میری ہڈی وہاں ٹوٹی جہاں اسپتال بند تھا۔ مجھے ایمبولینس میں بٹھایا، اس کا پٹرول کم تھا، مجھے رکشے پہ بٹھایا کیونکہ اس کا کرایہ کم تھا۔ ہمیں ڈاکٹروں نے اٹھایا، نرسوں میں کہاں دم تھا۔ مجھے اس بیڈ پہ لٹایا جس کے نیچے بم تھا، مجھے پمپ نے مارا، گولی میں کہاں دم تھا۔ شعر ہے، کوئی کھوتا رنگ کیتا، ہک ݙکھ سڄݨاں دا، اتوں گرمی نے تنگ کیتا۔ اینجھی گرمی ݙیکھو، میکوں پسینہ آیا ٻیٹھے، گرمی زور دی ہے۔ کھوتا رنگ کیتا، گرمی نے تنگ کیتا، بس، ولے ولے۔ دوست ہا میݙا، اوندی تھئی ہے شادی۔ اوں ساکوں دوست تے باقی ٻئے وی دوستاں نے انوائٹ کیتے، کانڈھا ݙتے، اوں آکھیا تساں آوݨے لازمی رات دا جاڳے تے۔ اساں پہنچ ڳئے سے، جس ٹائم اتھاں پہنچے سے، میݙا ہک ٻیا دوست ہا نال، بڑے جڑے سیٹ تھیا ودا ماحول۔ جو ہی اساں ونڄ تے کھڑے سے، اتھاں کنے چھوہر آوے، ٹپے، ݙیکھے میݙے دوست کوں، اتوں کنے لا تلے دا۔ اے ݙیہدی رہ ڳئی، ترے چار دفعہ ݙٹھے سے، ݙٹھے سے۔ میں اوکوں آکھیا، یار کوئی چکر ہے یا کوئی مسئلہ ہے، ونڄ توں چھوہر کولوں پچھ۔ او آکھے، یار مسئلہ کوئی کائنی۔ ولا ڳئے، چھوہر ادھے گھنٹے بعد کلھی تھی ڳئی۔ ادھے گھنٹے بعد کلھی تھئی ہے، پڄ ڳئے۔ او آہدا پئے، کیا مسئلہ ہے؟ او ولا اتوں چھوہر کیا آکھدے، بھیا مسئلہ کوئی کائنی، شلوار توں پٹھی پاتی ودی، میں سویر دی ݙیہدی کھڑاں، ونڄ تے شلوار سدھی پا آ، ٻیا مسئلہ کائنی۔ اس ٹائم ساݙو ولے ساکوں ݙسیا، اساں کھل کھل